بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ ما شما زانت رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے سال، سال 10 بعثہ ءَ چہ پیغمبر بیتہ، بعثہ ءَ سال 10 ءَ ہمے سالا یہ گوشہ عام الحزن۔ گوشنتی ہمے عام، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم باز پریشانی آتکہ۔ یک پریشانی ہمشہ بیب خدیجہ وفات بی۔ و بیب خدیجہ مکانہ و جاگہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلا یک مزنیں جاگاہی۔ ہما یہ شما قصہ گوشتہ۔ رندا دومی چیز ابو طالب۔ ابو طالب رسول اللہ ناکوگہ، رسول اللہ حمایت کو، حفاظت کو، رسول اللہ تبلیغ کن، اسلام بیان کن۔ و مشرک کافر نتونہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذیت کنہ، احترام ابو طالبہ۔ فابو طالب ہاں زیت وات خدیجہ ہمے دو سئے روچ فرقا ابو طالب ہم وفات بی۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم سک درد بی۔ و خاصتاً گیشتر رسول اللہ دردی ابو طالب ہمشی وفات بی شرک سرا۔ رسول اللہ ہرچی کوشش کو گوشت، یا عما، قل کلمة أحاج لك بها عند الله، یک کلمہ یہ بگو ہنی پیسر مرگا، لا الہ الا اللہ، قیامت روچا من تی شفیع بوں، من تی شاہد بوں۔ و آئی کرا ابو جہل نشتہ، عبداللہ بن ابی امیہ نشتہ۔ عبداللہ بن امیہ گوہارزات گوشی، ناکوک تو ترسہ چنی وتی پت دینا انگار کنہ، قریش دینا انگار کنہ۔ رسول اللہ گوشی و آئی یہ جواب دے۔ رسول اللہ گوشی یہ جواب، چا آخر سایا گوشتی، من عبدالمطلب دینا وفات بی۔ ہمے سبب بے انداز درد بی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ انچو مردم رسول اللہ زندگی وفات بیتہ، چو درد نہ بیتہ، چو یہ ماتی وفات بی کسان بیتہ، پتی وفات بیتہ، دراہیں چوکی وفات بیتہ، ہمے زندگی حمزہ رضی اللہ عنہ وفات بی۔ لیکن یہ ساعت سک درد بی، گیشتر دردی ہمشہ ابو طالب ایمان سرا نمرت۔ اللہ قرآن گوا، انک لا تہدی من احببت، تو ہما مردم دوست دارے نتونہ ہدایت دے، ولکن اللہ یہدی من یشاء۔ اللہ وت حکمہ، بالغی حکمہ یا سبحانہ و تعالی زانی کئے لاحق ہدایہ، کئے لاحق ہدایہ نہ۔ فرند وفات ابو طالب کافر درو شیرک بیتن۔ ہنچو شیرک بیتن، رسول اللہ اذیت کو، حتی جانی اذیت۔ اولا ہمیں اذیت بیتن، زائے، ہبرے، بہتانے، لیکن چوی قدرتی نہ بیتن بیاین رسول اللہ صلی اللہ علیہ وسلم حملہ بکنن۔ یہ ساعت گوشی رسول اللہ حدیثہ کہتے ہیں، گوشی، من قوم قریش رند مرگ ابو طالب اذیت منی باز بی، شیرک بیتن رند وفات ابو طالب۔ یا کہ چہ ہمیں واقعہ رسول اللہ نماز کتا سجدہ یا عقبہ بن ابی معیط ہمیں ہشترے کشتک تے ہمیں گند گسر ہشترے ہرچی سر کہتے ہیں نا، سگندہ مگندہ، یہ درو آرتن تے رسول اللہ سجدہ، درو آرتن رسول اللہ سر ایر کتا۔ عبداللہ بن مسعود گوشی، من اوشتاتگوں آئی کرا، بس نزانوں، من نتونوں، من دستا ہچ نبی، ما مستضعفیں۔ آ گیشتر مسلمان ہجرہ کتا، ابو طالب وفات بی، گوشی، من دستا ہچ نبی۔ رندا مزیزی تشتوں کئے گوا؟ فاطمہ۔ فاطمہ جنکے 10 سال اگہ نبی۔ فاطمہ آتک میدان، میدان، یہ چیزی درو چست کتا، اوشتاد مردمان دیمی، مردم درو زاد آتا، گوشی، شمار انسانیت ہے، شمارا ہمے چیز زانگ ہے، انسانی نماز ہے، شما نماز توکا کائے، زائی داتا سک۔ گریوگا لگی فاطمہ۔ رند رسول اللہ پاد آتک، ہپت نفر تن، نشتگ تن، ہمدا ہنچو کندگا، یہ ہپتیں نفری سری دعا لوٹتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ درو کشگ، عبداللہ بن مسعود گوشی، من درو یہ ہپتیں نفر من چمان و دیتا، جنگ بدرا کشگ بیتا۔ کشگ بیتا، کشک رند کشنتے، وت پادا آتے ہمیش کل توکے دورے داتا، بارے داتا۔ ہمیں ہپتیں نفر۔ عتبہ و شیبہ، ہاں، ولید بن عتبہ، ولید بن عمار بن الولید، ابو جہل، ہاں، امیہ بن خلف، یہ ہپتیں نفر ہمدا، ہمیں مردم عقبہ بن ابی معیط، ہمیں آرتے ہمیں کچرائی ریت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا۔ رندا دومی، یعنی باز واقعہ ہستن، دومی واقعہ ہمشہ رسول اللہ یک پر آتک لوٹی طواف کا، درست حملہ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حملہ کو گوشی، تو ہاں، تو یہ حبر کنے، تو یہ حبر کنے، تو گوشے مرگ رند مردم زندگ بی، تو چو گوشے؟ گوشی، ہو من گوشو۔ نہ؟ یکی تیلانک دا، یکی لگت جا، ہاں؟ لیکن پوچ کشے چہ یکی آتک، رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمامہ ای زو چی کو؟ ہاں، خنگی کو۔ ہنچو گوٹی دست بی اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیم سہر تارے، چمی سہر تارے تا۔ کیا دی؟ ابو بکرا۔ ابو بکر دی آت میدان کوپی کو ہمیں مردمان سرا۔ چو چہ آزمان ایک کشی، چو سگر مردمان سرا، فریسہ سرا کو ہنچو کوپی کو۔ اشی جات، اشی کشے، اشی رندا درستان رسول اللہ گار کو ابو بکر سر جا۔ ہنچو ابو بکر جا، یا کہ اوشتاد دیم سرا، پونز سرا لگت کو۔ پونزی چہ دیمی زانگ نبی چہ بازیں ہونا۔ بے ہوش بی۔ ابو بکر بنی تیمہ زور درست گوا گوشت ابو بکر وفات بی۔ درستان یقین کو ابو بکر وفات ہے۔ رسول اللہ شو لوگا، مردمان شی وت مردمان بنی تیمہ آتک بورتے لوگا۔ گوشتے بارا قسم ہر بہ ابو بکر وفات بی موت بیر گرے۔ بنی تیم گوشا۔ چہ شپ نیما بودی کو ابو بکرا۔ بودی کو، جستی کو، گوشت رسول اللہ چطور ہے؟ درست گوشت رسول اللہ خیر، الحمدللہ، شر، گوشت نہ۔ ورگ یار گوشت بوارت، ما صوبی ہچی نہ وارت، ما صوبی واقع بیتا۔ تو ہچی نہ وارت، بوار چی؟ گوشت ما ہچبر نہ آپ وروں، نہ ورگ وروں، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چما وت مگندوں۔ رندا بورتے دو نفر چیز کو، یکی یہ دست، یکی آ دست، رسول اللہ دی کوپی کو، رسول اللہ چوکگا لگے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی واسطہ دعا لوٹے۔ گوشتے رسول اللہ پریشان مبی، منا ہچ نبیتا، بس ہمیں ظالما منی لگت کتا پونزی من پونزی میچی۔ نہ؟ علی بن ابی طالب رضی اللہ عنہ وہدی امیر المؤمنین خلیفہ بی، جست گوشی شما زانے شجاع ترین مردم چہ صحابیان کئے رند رسول اللہ؟ انو وہدی خلیفہ وفا درست ہم گوشتی امیر المؤمنین تو چہ ترا شجاع ترین مردم نیے۔ جنگ بدر تو چو کتا، خیبر تو چو کتا، ہمیں چہ گوشت نہ۔ شجاع ترین مردم صحابہ توکا کئے؟ ابو بکر۔ گوشی آ روچ کافراں حملہ کو، ابو طالب وفات بیت، ما درو اوشتاتگے ما نتونت یکے ہبر بکن۔ ما مستضعف تے۔ نہ، آ ساعت یکے نتونت، ما درو اوشتاتگ تے، ما نتونت ہبر بکنیں۔ نتونت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پانگ بجنیں۔ دیری بگرے۔ ابو بکر گوشی ہنچو آتک دیتی چو گنوکان دابا حملے کو آیان سرا۔ رندا درستان رسول اللہ گار کو ابو بکر سرا۔ گوشی شجاع ترین مردم صحابہ ابو بکر۔ شجاع کجا وقتی ظاہر بی؟ سکی وقتا۔ یک سکی ہم دم، یک سکی ہما رسول اللہ وفات بی۔ وفاتی وقت ابو بکر صدیق چطور اوشتات؟ چی گوا؟ چطور واضح کو؟ چطور مردمی درست ثبت کتا ایمان سرا؟ ولا دراہیں مردم چطور بیتن؟ کہ شجاعت ہم دا ظاہر بی۔ ہاں؟ رندا ہنچو یک بری ہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ روگے، یک دو سے نفر ہنچو ریک، بازیں ریکے چیز کو رسول اللہ روگے، دور داتا رسول اللہ، دراہیں ریشی دیمی پوچی درو ریکے بیتا، لوگا پیسر مان بیگا۔ مان بی رسول اللہ جنکے۔ بیب خدیجہ وفات بیتا، ولا بیب خدیجہ ہمیشہ ہنچو آتکا لوگا، بیب خدیجہ تسلا داتا، بیب خدیجہ رسول اللہ جنکے ہم ودایا، بی فاطمہ نہ دیتی۔ فآپی آرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دستی ہمی شوشتا گریوگا لگے۔ گوشی من چو ہچ مگری۔ اللہ سبحانہ و تعالی تی پت وت حفاظت کن۔ اللہ تی پت عاصم کتا چہ مردمان۔ واللہ یعصمک من الناس۔ اللہ تی پت حفاظت کتا، تی پت عصم کتا، تی پت واسطہ پریشان مبی۔ فہنچو روچ روچ باز قصہ ہستیں، باز شیرک بیتن، باز وقائع ہستیں، باز دشمنی کو۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتے، اچھا من چے کنم؟ من رون یک ملکی دعوت تبلیغ ہمودا، بلکہ ایمان کاران شرتر، ہمودا من جاگہ بی بی، ہمودا دعوہ بی، مردم ایمان کاران، مردم مسلمان با۔ من مقصد دعوت ایمان تبلیغ۔ نزدیکترین جاگہ کجا؟ چہ مکہ طائف۔ طائف نزدیکترین جاگہ مکہ، مزنیں جاگہ ہے، چو مکہ دابہ، آبادی بازے، مردمی بازے، پدا مردم قبیلہ قبیلہ ودا، شرترین قبیلہ ودا نامی ثقیف۔ نہ، ثقیف مسترین شرترین قبیلہ و تنہا شری مردم کنن۔ ہر ثقیف عروہ بن مسعود ثقفی گوشتگی، باید من پیغمبر بوم، پچے محمد پیغمبر، ہنچو وتارا شر زانا۔ عروہ بن مسعود ثقفی، قالوا لولا انزل هذا القرآن على رجل من القريتين عظيم۔ وقت کافر گوشا، گوشی، پرچے قرآن نازل بی عروہ بن مسعود سرا نازل نبی؟ ہنچو مزین سمجھا۔ نہ؟ یہ طائف مردم۔ پدا طائف باز آبادی ہے۔ ملک سردی ملک، ہاں، گیشتر ہم مکہ مردمان، قریش ہما سیٹان شری مردمان چی ہے؟ طائف باغ ہے، زمین ہے، جاگہ گرما گرما ہمودا۔ چی سردیں جاگہ ہے، اودا میں چی باغ ہستیں، ہناریں، ہنگوریں، ہالگیں، مشمشیں، ہاں، ہنچین بازیں نیبگ ہے، چو شام ملک دابا چی سردی ملک ہے، برزیں، کوہ سر طائف۔ چہ مکہ تقریباً، ہاں، 80 کیلو ہیں۔ یعنی بس مسافت قصر ہیں، یکی رو چہ مکہ رو ودا نماز قصر کن۔ گوشتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم من رو طائفہ۔ ہمیں فکر کو مردم ہچ کس صحیح نہ، مکہ مردم صحیح نہ، درات رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یک نفری گونتی، شی نام زید ابن حارثہ۔ ہما اولا نام تی زید ابن محمد۔ رسول اللہ گو چوک حساب کتگے۔ زید ابن محمد، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قصہ شما زانے چطور رسول اللہ وت نام کو زید ابن محمد۔ ہمشی زور شتن درات کن طائفہ۔ طائفہ شتن، ہنچو گوشتی بازار بازار رے، میتگ میتگ رے، مردمان تبلیغ کنے، بلکہ اللہ سبحانہ و تعالی ہدایت دا۔ شتہ دو سے جاگہ دا ودا، باز استجابہ نیستہ۔ رند رسول اللہ فکر کو گوشت، اچھا من رو مسترین دیوان، مسترین قبیلہ طائفہ کہیں؟ ثقیف۔ رو ثقیف کرا، ہمودا آ مزنین دیوان، مزنین مجلس، ہمودا ما آخر چو ترت۔ یعنی ماہ کامل رسول اللہ چہ درات مکہ شو طائفہ، پدا واپس آت مکہ، ماہ کامل استغراق بی رحلہ۔ آخر ہمیں فکر کو گوشت ما ثقیف رو، چہ ثقیف ہما مجلس ہمودا درستان واز کنو، نصیحت کشن، قرآن وانو، بلکہ اللہ سبحانہ و تعالی ہدایت دا۔ بلاہیں مجلس یہ عبد یالیل، یہ مسترین مردم کماشیں ثقیف ہے، وت براتا۔ فات کم دا، زانتی رسول اللہ پیت پیروک وت سیادہ، ہاں، سنگ بند، ثقیف و مکہ مردم، مکہ مردم درست ہم دا باغ ہے، زمین ہے، ہر کسی زانت، دراہیں جزیرہ عرب ہمیں رسول اللہ زانگے، چہ ہمیں حبرہ، نا؟ فشو دا درست نظام محمد ہے۔ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قرآن وان، تلاوت کو، دعوت تاتا، تبلیغ تاتا۔ رندا چی گوشتی عبد یالیل ہمشی گوشتی عبد یالیل گوشتی بچا، محمد تو آتکگے مارا تبلیغ کنے، مارا گوشے بیا مسلمان بی، بیا تی دیما ایمان بیارے۔ چی دلیل ہے تو پیغمبری ہے؟ نا؟ تو ہر بہ دلیل بی بے، مارا باور نبی۔ تو ہر بہ یکی اگوا گوشتی یا محمد، ہر بہ تو ہمی پدگی بزیرہ، پدگا لک ببے، برو آزمانا۔ آزمان باب دپ پچ ببی، ما چمان وت بگندے۔ پدا ایر کپہ محمد، آزمانا تی اللہ ترا ہم گونے، پرشتہ ہم ترا گونے، بیا مئے کرا، اللہ گوشی شی من پیغمبر رہ داتا، قبول کنے، پرشتہ شاہدی دے، ما ترا قبول نکنے۔ نہ؟ رند دومی گا گوشت، یا محمد، ہر بہ تو پیغمبر یا منا قسم بہ خدا رو کعبہ شمئے ثقیفہ یک ہنچے کعبہ ہستے، نام نی لات۔ نہ؟ لات یعنی ہنچے عبادت چو طواف کنا، کعبہ دابا، لات قرآن میں چے کتاب آت کنا، لات ہمشان طائفہ ثقیفہ بیتا۔ گوشت، یا محمد، ہر بہ تو پیغمبر، من رو کعبہ شمئے کعبہ دراہیں ستارہ کعبہ درون، لأمزقن مروق الكعبة۔ سومی جاگہ گوشتی، نا محمد، من تی گوما حبر نکنوں۔ چی تو ملاہیں پیغمبر یے، تو رسول یے، تو گو اللہ حبر کنے، دو پرشتہ حبر، ما آ جاگہ نہ رستگے محمد، ما تی گوما حبر نکنے۔ ہر بہ تو چیئے نیے، ما کسانی نے، ما نہ رسیں تی جاگہ۔ ہر بہ تو دروگ بند یے، ما گو دروگ بندہ حبر نکنے۔ تو چی آتکگے؟ وشی ہنچو جواب دا او رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شی دیم چاری، آئی دیم چاری، آئی سخریہ کن، آئی طنز کن، آئی میچی کن، نا؟ فآخر رسول اللہ صلی اللہ علیہ وسلم زانتی اشان فائدہ نیست۔ گوشتی شہ شما عرب، ما عرب، ما یہ حبر چیداں، شما یہ حبرا خلاص، من زان دل جمع شما من حبرا قبول نکنے، من شما یک خیری شما واسطہ آرتا، یک ایمان شما واسطہ آرتا، شما ہر بہ یہ راہ بیات کنے دنیا و آخرت کرامت شرافت شما گے، نہ؟ شما درجہ رند ہچ کس نہ رسی۔ بس ہر بشے شما ہمین یکیا بکنے، چہ ہمیں حبرا ہمدا بدارتی، من واپس وت ملکا رو۔ فیہ چیئے کوشا؟ یہ دراہیں مردم جمع کو، بچکے جمع کو، چوکے جمع کو، گوشتی بیائے، یہ محمد، یہ دروگ بندی، یہ ساحری مش میں ملک آتکہ، ڈوکی بجنے، بجنے چہ در کے یا مری، ہمیں ڈوکا۔ فرسول اللہ درات، ہنچو درات، یہ دروش ثقیف مردم، طائف مردم دنبات، خاصتاً چوک، گنوک، بچک، نہ، ہر کسا ڈوک زر شنگی دا رسول اللہ نیمگا۔ دروگ بند، دروگ بند، ساحر، ساحر۔ ہاں؟ و جنگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، و رسول اللہ درائے گئے۔ و کہ زید بن ثابت کہتے کجا؟ رسول اللہ پوچھتا، بلے ڈوک رسول اللہ نہ لگا۔ زید بن ثابت، بری کشی لگی ڈوک زید بن ثابت، بری پادی لگی زید، بری کشی لگی زید بن ثابت۔ و ہنچون ڈوک تو سے ڈوک ہم رسول اللہ لگی، رسول اللہ پاد ہونین بی۔ نہ؟ و ہم دو سے ڈوک رسول اللہ لگی، ہون رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم ہون پادا درات۔ ساک ہمیں وہدی درات کہ ہنچو گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ گوشی من درات کو، ہنچو من درات کو، من ہچ صحیح نہیں، من کورا وگایو۔ ہنچو پریشان گوشی، رسول بی بی عائشہ جست کو، یا رسول اللہ، تی مستریں پریشانی کدی بیتا؟ گوشی من مستریں پریشانی ہم وہدی طائف من شتون، ہمیں وہدی طائف مردم پوشتا درات کا، من ہنچو درات کو، من نزانت من کورا وگایو۔ چہ من دی وتارا من کور رستگو، قرن الثعالب۔ شتون، شتون چہ من گندوں وتارا من قرن الثعالب، قرن الثعالب رستوں۔ ہمدا رستوں قرن الثعالب، ہمدا نشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یک مزنی دعائے، عظیمی دعائے گوشتی۔ یہ دعا عظیمی دعائے، یہ حدیث، یہ دعا مشہوری دعائے، سیرت لکھتا، لیکن اسنادی، چو اہل حدیث طریقہ اسنادی قوی نہیں۔ گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللهم إني أشكو إليك ضعف قوتي وقلة حيلتي وهواني على الناس. اللهم أنت رب المستضعفين وأنت ربي، إلى من تكلني؟ إلى بعيد يتجهمني أم إلى قريب ملكته أمري؟ اللهم إن لم يكن بك علي غضب فلا أبالي. اللهم إني أعوذ بوجهك الكريم، اللهم إني أعوذ بنور وجهك الذي أشرقت له الظلمات وصلح عليه أمر الدنيا والآخرة، أن ينزل علي غضبك أو يحل علي سخطك. اللهم لك العتبى حتى ترضى، ولا حول ولا قوة إلا بالله. یہ دعا معنی یا کہ بزانی عظیمی دعائے۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم انچو پریاد کنگے، اللہ گوشی، یا اللہ، من وتی کمزوری تی نیمگا توجہ کنوں۔ یا اللہ، من کمزوری، تو من کمزوری، تو من رب، و دراہیں مستضعفان رب، یا اللہ، تو۔ دراہیں فقیران رب، یا اللہ، تو۔ دراہیں کمزوران مردم، دیگه راہ نے الا تی نیمگا۔ یا اللہ، یہ کار ہر من کتا، من غلط کتا یہ کار۔ یا یہ کار سرا بلکہ یا اللہ تی سرا غضب من سرا نازل بیتا، من کار اخلاص نبیتا، من کار توکا توفیق نبیتا، اخلاص نبیتا، تی یعنی خاص تی رضا نبیتا، یا اللہ منا ببخش۔ یا اللہ ہر با من پناہ لوٹوں، من ہنچے کار کنوں، تی سخط من سرا نازل بی، یا تی غضب من سرا نازل بی۔ اللهم إن لم يكن بك علي غضب فلا أبالي۔ یا اللہ، ہر بہ تو ناراض نہ یا، من ہچ فکر نہ کنوں۔ من راضی ہوں، ہرچی منا بلاگی دنیا توکا سختی، بس تو راضی بی بے یا اللہ۔ نہ؟ رندا گوشتی، لك العتبى حتى ترضى۔ یا رب، یہ عمل تیگے، یہ عملا من کنوں تو راضی بی، یہ اخلاص کنوں تو راضی بی، یہ کاراں کنوں یا اللہ تو راضی بی۔ لك العتبى حتى ترضى، یعنی من تو یہ کار تئی نیمگا یا اللہ تو بس راضی بی بی۔ فہمے جاگاہا نشتگا، ما شما زانت مکہ مردم، مکہ مردماں ہمدا چی ہے؟ باغ ہے، لوگ ہے، دو سیٹ ہے، یکی شیبہ، یکی عتبہ۔ یہ بلاہیں سیٹ ہے مکہ توکا۔ ادان باغ ہے، اشان دی محمد ادا نشت، ہاں؟ فزانے وت وتا سیادن، نہ؟ فاشان نوکری ہستا، یہ نوکر مسیحی ہے، یہ نوکر نام کیا ہے؟ عداس۔ عداس بیتے گوشتی، لو کاشی مان کو ہنگور چنی بگ، گوشتی، گندگا ودا نشتا برو بدے۔ یہ عداس مسیحی ہے۔ یہ آرت عداس سلامی دا، رسول اللہ دیمیر کو، فرسول اللہ پیسر ورگا گوشتی، بسم اللہ۔ عداس عجیب بی، یہ ملک مردم بسم اللہ نہ کنن۔ عداس گوشتی، تو ہنچین حبری کو ہچ من نشکتے پیسرا۔ فرسول اللہ گوشتی، تو کئے، کجا ملک آیا؟ گوشت ما عداس من ملک نام نینوا۔ من ملک نام نینوا کجے؟ موصل، عراق موصل۔ گوشتی بلد نبی اللہ الصالح یونس بن متی۔ ہاں؟ گوشی تو ہما ملک ہے، ہما پیغمبر ملک ہے، یونس ابن متی، یونس علیہ السلام، ذنون نا؟ گوشی عجیبی، گوشی یونس تو چطور زانے؟ گوشتی چی گوا؟ ذاک اخی، آئی من براتے، هو نبی و انا نبی۔ اشی من برات ہے، آئی پیغمبر ہے، من پیغمبروں۔ فعداس ہمیں دمان، فاللہ سبحانہ و تعالی تسلیت کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عداس ہمیں دمان کوپی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، دستان چوکگ لگی، پادان چوکگ لگی، نا؟ ایمان آرت، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ ہچ کس، گوشی یہ ملک مردم ہچ کس نزا الا پیغمبر یہ برا۔ ایمان آرت۔ آ چارگا عتبہ و شیبہ ایک، ایشی میں عداس، ایشی چو بی عداس؟ توار جا گوشت، عداس بیا چون ترا؟ گوشی ایشی شرتری مردم سر زمین نہ تر رگے۔ ایشی پیغمبری۔ نا؟ فگوشی بچا، تی دین، تی پت دین شرتریں، شرط مدا۔ ایشی ساحری، مزانے ساحری، بس تو چو مکن ایشی دابا۔ نا؟ فعداس ہم دا ایمان بی۔ پدا ہمیں جاگہ اللہ سبحانہ و تعالی اوشتات رسول اللہ ہمدا قرن الثعالب نماز لگے۔ نماز لگے سورت کجی وانت؟ سورت الرحمن۔ الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان۔ سورت جن وانگا ہداری، سورت رحمان وانگا ہداری جن۔ یک فوجے چہ یمنا پیداگا روگا نصیبین وت ملکا ترکیہ۔ او قرآن وشی ہبر بیائے بے توار جا ہمدا اوشتاتا۔ قرآن اشکو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ قرآن وانگا چطور قرآن اشکو؟ یہ قصہ جنانی چطور بی انشاءاللہ دیم حلقہ گوشے۔ واللہ تعالی اعلم۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک۔